مرحبا بولي مني بخير ساعة قناة شيرين تي في شو شنو شالينجر ننجر حاتن برازات مرة فيديو كعجار وفيديو كي اسكي هرو تيسو روتيني خوار مشاركاكم وكوادي هرو اب شكل كده ما بيشوا اي فيديو قناة ما عايلي سيركر قناة حسين وشيرين ده هو كوادي متشي بوري خو مشكر منا مشكر مغصل كرني لانه بوري مش ناقر يجري خوش مرة دينن وعجبن لو انا عجبن هونو جبوش وجهي هنا فمخوص أشيك هنا وقت بين تغيير تشيكم وعمره جي تعليقات الدكتور بي بوري خمش كيل تواري مهونا كر هرو أم كي شبكة هرو ديسو جمع بوزاره بس بوزاره وارو يعني روتيني بوزاره أوارو مشاركة يعني مشاركة نوكم أكام تصوير نوكم أنا زما كمان مش التصوير نوكم أحط مجهز زوامي نما تشكريه بس يعني كوا كعادة شو أرادكم شو عديدنا وبارك قديم وهروجي أسكي شبكرم دلي من سعنا دو حياة ميرك دوخت بي صار انستغرام بار عجبنا أسكي هم وسعنا بكرم أزل وامنم وتشتي حفتة جارك منا وقت نجي أسكي هروجي شيء بكم وقت خود شو دار بسكم أسكي بواربم طبعا بريم داس فيديو خوش ذكر بير معكم لايك واشتراك وتعليق خوش وجاكوش في حالكم وديلا نبالشم نوكو وكوادي برگیو مزه منظرو کریبیش حافظ غازیارم مگاز وخینم بخول ازوقه ضد يعني ضد طبقة دخوزة هريوليو هاوجي المولى مهابي أنا زمدينو كملة جاري منادي مهونم حوالا كر أبي بعلقين من علقي لازقي جند لأنه برهندكا فمويتوني دينو سر تبسيا اسكيونا دينم حتى از دازوقة دينم عيداد عبكرم و ازب حافظ غازي خينم ونوكوجي وكوادي مقعوات شكر لأنه ما رجو هروب وزورة نيفون كوان ودار قيوين زونن مولما يعني بوزورة فون نزيكا فهو معناه يتشكرك خوت جماعة يكجور هاي هونو ما شاء الله مولما تجذبه يكجور جي بيكون إشي معاه كسكنته فنوريمون هوت مقعوات خور ونوكوجي مجو از جواره هون لختوك يشك بابا بس برجع في خصم هندر سبرجع كرن قد شكل هندر دليستن مناخس ازيدال هندر بقرم تصوير كم فمن هندر سبرجع كر بوش يجي از هوتم مامار من سبرجع كر ودي جوني ودي خاوي ومطبخ من ما سحونجي واسكاتم مطبخي مجو افطر حوزر بكم فهروجي مخوست ام تبل تشيكم تبلي بعجونم بعجون برشتبين مجو همو اسكي سي بعجونم تبلكم وتشتي عادي كعادي تشتي فطوري سبع مجو ام هدينن وبخون لفداريجي مجو از عرضي بماسحين مخالص بيزوتان اتشو من رندنجي ماسحوندن من نكون اذا دور تصوير كرو وكوادي 30 داس من دحازي ومجو بس اجورن الاختي ببم انه مفيك هورو كريه معني ويجي ببينن مروي خود شو دار بوسكر لفداري وكوادي هونو مسفرة حوزر كر هرو مجواي مطبخي ورا تصوير ناكر وين دبينن يوني هرو ناحاوجي مجو زيدا وينجي بمرو رعات ببن من كورو بينن وين رعات ببن فمن اوكر متبل تشيكر وكوادي مهيلين قاورن الأوبري كما موبي بنادور خايور سلام دمسي ما بهافرو تشيكري جوني برك عكو حازكي كعكو ومكلس جوني خشم زيتينو حازكي فهنا الحمد لله وقت بينجن عماتي خضيرة وما تشوجي كالوند وعلى فكرة يعني نوني خو أتم دارنگ دخم يعني ياك نيفي بارهين مكوك نون ندخور نوكو ديسو از دخم مرتق جاني معزن دبه يعني معنى جاني به از نين ديدنم ادخم يعني ام بحافر نوكو نا يعني وقت بين ياك حابي بخي مرا دخي الحمد لله ارتق جاني جي يعني غن دخي معزن بيه فام بحافر دخن جمع بازار اچیم بازار زتا زحمه فانا خودم اسكي مچ كريا كلوا من وتشتي وك يعني رؤاك خضره داره رقم بيرتكم انا اخرج وارو تصويركم يعني بري وارو تيني من اي بازار دي فبس تشتي كريا كلوا منهم ومسان بر نذكرين وبر عجبون ده اسكي منهم نظام هنا مزه حاسكر وتشتي حفتة شجرات ما بيدي سمتشو هوني
نوكا الوامينم وبعد واجي أنا زماك الشيبة بكم هين أقليمن تشتنايا تجد أقليمن يعني أنا أقليمن تشتنايا هين حولي أنا تشتي ناف كليون فأنا متشكرة يا باري جو الوامينم دوال نوكو باري قشكو مارو تبي مساعة كرين أسكيس عن الوامينم هفنو معناه خطوري السبب مبار عجبنا ساكن تخش شيرينا مهنا دست أكبر طبعا مهون مهين ناششتنا قال وامين من نقطة غير بعد مخد راشش از بحق بشو ساكن منظري جند تحلي جند ذهبي شي فخومه ساكن برنده كنا رأي خوش مرة دينم ما هذا دست أكبر ستح منيف دست عبر وش مجو أما شيري نيفون دارتين يك جورم دست أكبر نوعي قينا يكخار هفنو هنا وسعره فناجي حريك سه نيفو سه بدهوبين هنا مدستوك بتشيل ورا كده وساكن بس عنوجي مبرن دي تخو شيرين أبي حاسين هنا تحلي جندو وكي أوي هفتن يعني جاني جند ساكن خمري حارد كده هايا فمساكن موديل عجارجي مجو عزبون جيبهم أما إن شاء الله شيف من خوش تبغى بخور من يقدر استحب نوجي برا ساكن على هوا جرون تنخيل معنا إمن قايمين بينا نيفوني مسعيا مدمرنا بس ما شاء الله نيفوني مبرد يعني برته عزيماته ودارو نبنو هنا ساكن سه چور هاي بنج وهاي جي شاش هبنو هنا مبرم وبس كانت تحلية ده حبيبو ابوي مازن يكي وكي ونو يكي هين بدو قنبو تنابين هبنو تانبين وهبنو جي حريك ببنج ورقه ساكن وانا مازن حريك ببنج ورقه هبنو جي يعني عرض وحستنا وهبنو جي عرضونا هبنو من دستوك برم ايدن جنين دسته امبونو دي مهوجيكي وخضر عجين متشكلي وكعادة ديسو مديسو خضر عفين أغلب برناكر لأنه هين حفتي تشيني خضري حفتي تشيني وفواكه جموية والبدا عريجي متشوني ما بعجون هوني ساكن بعجون أو هونو ساكن دلع منو بوكن بقام يوم بمقلوبة شيء يوم ساقعة هبنو يعني خوي مقلوبة يوم ساقعة ناف أو نزيدا تولن بقشتن بدا عريجي مكيلو كليمين كربي لمنين هندك موبين هوا مفروض عليه بنادول كريم اینون کن بازاری چی نمن بنادول هنی بون هینه بازاری باید بود تم بکنه بازار بدین هفته حتی اگه اون دخمه عجرد منن بسو بنادولی مهم مکیلو تانه هنی و معنی باستر من جتانه قطره میز استعمال بکم لبه دارجی مکیلو کتره هنی ساکن فتریو وید عندقه جانب تر حاز که متر جاره هنی و میسفی هنی میسفی جی مکیلو کنین نوكو من بوش مهيل كيف شخص كجي خور جاني هنا هوا جي مشوهاني نقلو چين داغين باركتم بيبر برشتنا حسين پر عجباندن من بالي ويش جرم تشكر بي ومالغرو خانه خور بي فحسين پر عجباندن گوشين هنا جن هن تشكر مديسو او هاني بيبر سور واني توب بيبر خوش ما شاء الله دلعنا وبعد وين مشوهاني فشينيو مجي هندك موبي حشینه طریقه ما رو بتبین نو دستمال کن تشتک نو بیانه اینا کن حشینه نقلی یعنی هفته چونی جمعیه بو وقتانیز به نقل هونی و یک جی بی باز حشینه فرنینا مکرو آوانی و راشد مراشده که من عجبان به درجه میتو هونی بیباره حشین جی منیت کیلو هونی ساکن مرکز شکی کردنه من نیت کیلو جی بیباره حشین هونی بخواد کرنه و تشتی تاک تولی جی مهابه هونی معناه چوچک مرند های واليوزبيري جعردو كاتنا مجاز تشاكي خود فركم تشاكي مش يغندا ويجي از تشاك خوش يوزبيري هنا تكمل مبر عجبون فاتشتي من بازار هوني هافي و هفته مبر تشنينو تشتي ما بس هونو بي نوكو اسكي خودري خوغ بوشكم و پاک بشوم و دبيرتكم وك حرجور نحوجي جوار تصويركم او فيديو دريج بكم فيلم سعنه خلوامون دن از نوريمون جلوامينم نقلو چینی نوریمان چاقه کرنه دیسو ملوه مانده بی اوه جی نیف دسته بر بی هات گوهین هندک جمع بین دوغر نیف دسته تانه ما بی مگو نوری موارا دست خوبار نده تو جی بابا بلا تاجی دسته بی تاکه نوریمان جی هفنا برن هفنا جی یوسو سه نیفا وکی وانویانه نوریمان گم هاونا پر عجباندن وکی مگو از وکی تابه مگو نوریمان وکی خوبه با معنی داغم بیانه هین چه تر ساکن هین هفنا جینگو ورق بیبا استا لكن إنه ريموني جي اشتهونه بتحلية جنده ذهبي وبخاص عن جي غش نزوم على مين رأي خوش منو دينن كوجا مرندا هوا لهوا لوني غش يرندا لوني كي جرون نوعي فاتشتي ما هاف بي نوكاس تشتي طبعا ديو راكم نوريمون جي شو بوزرم بقول نوريمون بيكون حسين همنو مساينا نحوجي تهارم مدة تاني أب تاني
انا وقت خوب هوا در باز کن هین دشتی بیلتنه و بعد که حسن هونو مساید منه هاول ما طبعا نكو مخدري خو بوكششت وكوادي ناخد رتانه مثلا جي بوكششتن وقبل ساعه من جونا دورفن زيو ببن اسكب مسحينه ودچك ماجركم هم جونا جي ترى دخوزه وداره ها قسم ها چند تانا بخو نگه قیزه خور سانيكم هم ها وداره متر بوكششت داره ويسفي وبندور شوك مار مكتوب ايه بارجي هابين وداره جي ليمون فوق من سيف درجي باره هابين نقلو تشيني ياكن تبوخ من تبوخ كر هرو تعليقات تو كري هوا تشيه ساكن این هيمانه خوري هوا فواكه غريبه عنده من نفيجن تشيه بصراحه بس او هن عرميته هن سيفه كيويك مويشتا دارك سيف و دارجي بباره سور هوني بين مپاکشتن کرنه و اجيجي ترب هفتو تشيني ترب جمونه من ترب نينون و لو داره مبيبار ما سور جهانين و هفنو جي هفتو تشيني موبين هفنو جي ونه دي سو كاسك از سورن هاونو بسينو عبيبار و خيره مجي باره هبين مخيور نينون و مبعجان هونين مارگود ما تشتي خو هوا هوني تشتي من هونو بيهرو بازاره سعني مجي نوكو بلا دورفن و نوكو من او واسون من سر گتر من گوش واسون تستن واسون نوكو معنا شيبه و امرو قلت بشيرين تشو دواسين ما ربع ان شاء الله از فيديو كي دواره ببم بس چه اوي عرض يعني ايه هديو بالضبط اوي نزونم بس كعاده شو دواسين از وي ورا هولدم قبل ما نقوم چه سر گتر واسون متشي فرنا واسون هم تشتي گرگ من موان تاكي شي اوي بكم شيبه بكم سنمو بو شيبه فرنا بكم من او واسون كيلو بيتك بس اوكي اهم شي حسين نكو متلفين مكر وشيرين او بكر تاريخي جند ساكن هين بيستياكي دو ياكو تاريخي جند توليه يعني هين هاي واخد خوبوش يعني يمكن هفتو كتشي تاريخي جند قشتك هفتو كدارنو كيلو بيتك واسون لانه نزو مفاروش تدو نادي مقاري منادي وقازي بيت بشيكم زرار تنا بيتك ببيس بينج ورقه سوالي جند جوارا هالدم بيتك ببيس بينجو كيلو وهابنو جي هونو ضد بحضره كاتبين عرض بالعاده هابنو يعني حريك بحفت حيث ورق قانون دي كونو جي فم هابنو حارد كونين حاردك بدو يك ورق نيفو يمكن ولا انا متاكده من دو يك ورق نيفو يوجي دو يك ورق ونودخلوش فاتش بمانو يشتا مگو از بينجو ورقي تموم بكم يعني بعد يواجي مسكر هابنو دي سوهونو عرض دونه شوكولاته هابنو يزون يعني هابنو جي بخو يعني البيمه دارو جي بهونه بس بخو هفنو يمكن هر یک پنج نیفو دارونه بس سينو قشت كونو متى ودورق نيفو هوني هفنو جي هونو دعرض دو بتشتي مقشتك پنج ورق جنه قرد هونو سه شوكولاته مو هوني و اشتا بيتك و في اوه جيبس مو هوني نگرک مو بي بخو بس معنی اوه فاروجي بس اوس نبیم هم مرکت چکه مو با جوریانه چکه وقتی دخوازه فاوس نبیم هم نقول في داره بيتك بوكشتن بأوه خوي وبأوه جامجي ومن بينج بوتا في داره حريص كرنا بوتا قرنا اسكي هندكي تكمل اسكي شبكم في داره ساكن بيتك هند دوره زار هايا وادي عاوري صار زارة وفي عاوري زار سردي اسكي فوي نقول جيكم كيف فوق بكم واسكي دفرنيكم لانه يعني عود به شكلي جنن النار متاخن وجو كان عايري سارجي عايري لنجويا جامور يعني تخوفيشكم اسكي بوتو جي تشكي وكي ايه قوندي بس جواب عنتر اسكي هيشكم ساكن هونو كل خوش تبينو في بيت كودو جي قورندنا همو تشكي قولنتر وادي همو هونو جي قورندنا تشكي قولنتر نوغاسكي بوتو خوكي وهيركم و از پوشنو هفته بتبرینم پوتوجی
بخو پوتا پرت یعنی نفته خورن مارو نخورا سعی مرا شیوه فرنده که بس یعنی یه پر مارو پوتو دخواه فمگا پوتو پر نکنی مارو شیوه نمینه پوتو دخواه گوشت مینه دمینه روی دنجی کافن دبه یعنی گوشت جی حشک دبه اول ما طبعا نوكو اسكي بهاراتكم بهارات قدش حسب رغبه بس دي سؤال اسكي خوش تاكني عوار ببه كافتشيك نيفك اسكي خوي تاكمه از دا خوي نوكمي لانه اسكي دمس تاكمه نسي مجي تشكي عوا شورا بعد وي اسكي تشيك او تاكمه قرا بيبر في شيفيدو اكيد كهابه وكزبر جي اهم شي بدرجه كزبره تشكي بري تاكمه كامينو جي اسكي تاكمه وبيبره سورجي اس برونوكمه لانه دمسيم بيبره سيره وبردوره اوي مجي سيره بيبره مجي سيره مش وشكر نوكو وكدين اسكي تاكمه اسكي اوفل منه تشكي تاكمه بيت كدو پر خوش بن اوفل منه وكابتشيك موست هونو جي كابتشيك موست امستن خودتم دکم ایچه شیوه فرنه پرته دو خوشت به و هونو او دکه لونی گنده سور دکه واسونی لونی گنده پر لونی کرن در بخه نوکو اسکه او جی تکمه دمسی بردورو کفچی خود زیده تجن اکر طبعا فيديو دي حسب رغبه واتش خوست يعني وابكر هفوين الطريقه منه ونكون فيتشتيوني نشاط ينقش كواكي ما بكون نشاط جي وینو وکی من یعنی واخوس بکن واخوشی ماکن هواجی آوا دمسی بیباروجی من زدت جناکر اسکی همو چیش کدینش تکمه دمسی بیبارو یعنی سیرو خوشه لفه درجی مچوا 5 سنه سیر لهوین خسته مهیر کرن اسکی سیرو جی تکمه سیر جی بشی بدتونه به وشی بکوک نخوشه سیر یعنی ولا تشتی اساسیه شیفو دو خوشت به هونا ما تشتي خود كره نو كاسكي فونو قد هافدم اول مساكن مانا حاضر كر ما بوت اجد مرة دينون وبيتك جي مجد دينون سار نوكو جاسي صوص شكم وبوش كم سار وتفرنيكم نوكو اسكي صوص شو تاكمه دي سو اسكي دمسي بندرو تاكمه هوفو gerçek زيادة تجناكر وزبدة زيتونو وديسو اسكي كزبارو تاكمه küçük biberi var. اسكي küçük جي kekik تاكمه kekik تعمل انه بوش توبر خوش تبه اول جام تركو هيا المقبول دارو بين kekik ev واده اسكي küçük مقعوه دار خس küçük خواه اسكي تاكمه چیچک جی اسکی اوول امینه تکمه اوول امینه جیم چیچک کره نوکازی وایرن تافدم نوکاجی صوص حاضر بیوک ودی هوا معاف جی بوش کرسه نه زیادت دیر نه جی زیداران اسكي دسر شيفي رو بقارنا بسم الله الرحمن الرحيم واسكي نو قد فرناكم گرک 45 دقیقه یعنی شیوه من
فرنه من يعني عايور كري وقت بين تم 45 دقيقة بيكون حاضرة 45 دقيقة نوكاز تكمي أمي النتيجة ساكن هرنا نكوجي حتى شيفي مع دبي أسكي سان فواكه هم تشوفوا فيكم جخول نوري منورة حتى شيف دبي مرينا بخنا أنا خدای هرو چون بازار اوقاتن محلات بین یعنی روی مرا داره بازار مرا سرخوش کنه سکم و سیف که و اسفی که چکتره و کیوی از که یوش کن قچ کجینا که گیو خواهو کریم بس ببینن بس حسیس تنهانا در ایسز بین هنا منتشتن حاضر كر نوكاز ونوريمان هم كان هندرنن حتى او دبي شيفي ما دبي شيف بي اسكوام سر تهيركم سرت زوتن زيهور دبي وقت بين هم منتشتن على السريع سانا خو عجار دو مگو عجار که بخم تشتي مش گتر واسن دبي اوا بي ويجي بسو المهم هنا منتشتن حاضر كر نوكاز که هنج خورورنن قچ خاو كري هنا على الرواق ام كيف حسن اول ما هونو مسفره حاضر کر مثلا تا هیر کرد بارا نوریمان هیر کرد هین نام هیر کرد نوریمان هیر کرد ترشو ای بیبارو بار ملحبی حسین جینو که هات هفته ترشو خورو هنی بی شیوه جی حسین گود که ون عقله هونو مربع عملینه مرند او کر هونو مرند کره وقوادی ماشاءالله هونو قامریه وقت مارو فیل و او کرسا ماست کرسا لونو خو عینه هونو که در کبه مستكني لوني جدا برندارت كذا محشينا دينو اشتات ربو بيبوز حشينا واكيدا نوكو نوريمون دوج شده كي اسكي سفري ببم هندر ارتوق عمرتشي بين اوكي نبخون حسين جهود أراول من نوكوجي بعد ما ننخر نوريمون ساعتو قند خوش مرة فرششتن مجي أوكر سعي من فحنا فيش بازار هوني بي ما بيركر يعني مش محل هوني بي دقاتش من بازاره ما بيركر عواربي محنا فيه مخاربي بي قاعدة سار قنده هون جدار كاتبي فحسن مرة هوت راكبا بحنا فيوجي برنده ساكن هنا وكيه مبارية بس فين عقلهن أوا لوني حاردكو وكي هفده بي إما باري وكي خارطو بي فين عقلجي هنا مهاني ومتشكر من نوارجو من فقتكو هني بيج بازاره تشاكي مباري هابي هفت تشاكي مبالكوني مساكر بالكوني اور تخدنه صور بيدار فمكر في قتيكي جند بارجي عادي بيونه بس في قتنا بر حازكم من كر في قتيكي ومقنا بازهين انا باهتمام كمدار اتشاكو جي بر حازكم ايمزوني ايزون بقى اتشاكو بر حازكم ومتشكر في داره من شوي شاكر ساكن هوالا شوي شاكر مقول نورمن حر اور تختجي الهندور نباسة لوك جينوس كني وهاوج ملوامون بسبه بدوير ناكت وكوادي لازوقت طبقة جارك من هابي بس أنا زم مكريكو فمنادي إن شاء الله بس فين عقد دار كفم عزي بكرة وهينم وخينم هونو بيشته راي خو تشاك دودينن تشاك بالمطبخ به لعب بمهندر فانوكو بري دارم هندر جهود بيره من مگو از غساله وخينم معناه حتی مچوی در و خور بیکون حاضر به از که کنجه جانه بشوم وکودی کنجه جانه نه عیار جی هوا چلی از اون صوت سرسی عجب مام چله سر چلی دشوم و ساعت نیو که بگاره هوا کنجه جانه که وخینم از غساله خو وخینم هنه وقت بین از وحاسی رینم و تشکی دنجی من عفو قاعده مشوشت بس ما بيركر عوارة تصويركم لأنه يمكن يمبرنزون بنشوف هذا به فإذا وين خوزن أبيشوا وفاكم وعشوا دشوم يعني عشوا هذاكم دشوم عوارة ببه يمكن يعني برنزون بن ويمكن برجيزون بن قاعدة جند هذا به تششتن
اذا وين دخوزن مربين از جوار ان شاء الله تصويركم بس بخديش تبعدي من شش هوت بيري من مگو کش که مارا او کربو ما تصویر کربو چوجه بعد به مگو ان شاء الله نقلته وناكوج أسكن وفدوا هالدم أفين حبش أمسيوار جكوبانة رونة روشان خاكي أفدنج عفرين رهف عفرين ناريمان عفرين همرين أليف لبيروت يرنشتيا وشيرين ديريكي هنجي بخيراتن سلفم جواجش كراهانا قربان دلوا وإذا وين جي دخوزن نوفيوا دار كافة التعليقات تزمشكن إن شاء الله فيديو بعدي فيديو جي نوفيوا دار كافة وبخدا قصيرا براف كن إذا نوفيوا يعني فيديو كي دوديو دو يزميش تكن توفر دار مكافة لأنه پر نوفي خوزميش تكن فعاد خوزم أنا نوفي جش كهالدم إذا نوفيوا جورك الجورو دار نكهت ما قعرن يعني جوك دنيا يزميش كن إن شاء الله إدار كافة هنا جي بيكون عجشتم تولي فيديو خروي خم هنا مشاركة كر إن شاء الله فيديو مع عجبان دبي وإذا وعجبان جي بير معكم لايك واشتراك وتعليق خوش وحركز كي مسار قناتي مع متابعانا وكي قناة حسين وشيرين ودارجي هن مع متابعة كان قربان دلي واجشكا ونوكا وعربي مساعتاجي خوش ونجيب من عند خير خوش باي.